madowgu ma aha wax geed gooni ah laga sameeyo cilaan cilaan madow ma jiro wax la yidhaahdo cilaan madow ma jiro nabigu midab buu ka hadlay waxaa tinta cirada marinayso ama garhka cirada aad marinayso baa laga hadlayaa midabkiisu ma madow yahay mise ma madooba ama cilaan ha noqdo ama daamur ha noqdo ama dhooqa ha noqotee midab madow buu nabigu diidan yahay calayhi salaatu wasalaam war maxaad u madoobaysid ma madoobaysan cilaanka cilaan buu ahaa cilaan waa geed ee midab ma ah geed baxo caleen caadi oo xoolo cunaan oo fiican weeye isagoo marka wax la mariyo guduuta sidii suba taa horta la ogaado عن جابر رضي الله تعالى عنه قال أتي وحال لو كان النبي عليه الصلاة والسلام مكة فرتي بأبي قحافة أبو قحافة لك كان عثمان بن عامر بالي هذا أبو بكر النبي عيسى عبد الله بالي هذا أتي بأبي قحافة أبو قحافة النبي لو كان والد أبو بكر الصديق أها أبو بكر الصديق أبيه والد كدلي قرما لك كان يا النبي لو كان يوم فتح مكة أسم ولي إسلام مركز الإسلام هي ورأسه مدحيسه iyo walixyatu garkiisuna ka thaqaamati aad moodo buuhood bayna dhihi jireen wadaaduhu geed anagu naqaana maaha xawsaj bay carabtu u yaqaanaa waa geed wada cadcad oo markuu baxo aad moodi baraf baad moodi ama cabdiin caanaad moodi ama inay xunsho iyo balanboola saarantaad moodaysa suuf koo kale ah wadaadihii marka annaga soomaali waxay noogu dhihi jireen buuhood geed la yidhaahdo laga samaysto barkimaha laga dhigan jiray oo furaashaha reemiyi ka samaysan jireen oo asagoo dhanba wada cad ayay noogu fasi waa macno fiican nin walba wuxuu haysto wuxuu ku misaaliyahaad ka thaqaamati aad moodo buuhood bayaadan xagga cadiinka yacni timihiisa oo dhanba wada cadaaday gadh iyo madaxba faqala rasuul rasuulkale wuxuu yidhi gayruu badala haada ciradan badala wajtanibuu sawaada madowna ka fogaada cirada odayga ha la cilaamo timiisa loo qurxiyo garka loo qurxiyo kana dheereeya midabka madow ka fogaada sababka madowga loo diiday cilada loo diiday rawahu muslim xadiika muslim baa wariyay waana saxiix cinda muslimiin waxtaja bihi axmedu markii la weydiiyey oo la yidhi axmedow ibn xambalow fanigaadaa yaqaanee cilaanka madow midabka madow ka waran ma banaano makaraha ii wallahi buu yidhi xadiiu jaabir miyaadan haynin buu xadiikan uu sheegay marka xadiis saxiix inda ahli cilmi muslim baaba soo saaray ummaduna way ku ijmaacday inuu saxiix yahay fitanka dambe yimid isgaba dhaafe xikmada loo diiday in timihii cadaal la madoobeeyo waxa weeye talbiis waa khayaanaya dhagar weeye dadkii waxa u tusaysaa nin dhallinyaro inaad oday baan tahay ka dhammaatay wax kalsta waa inuu cadaado maxaa la isku khaa'imahayaa talbiis baa ku jira iyo khayaano iyo khidaac waxaa kaloo ku jira سواد في الوجه علماء دهن نينكا اسوغو دا ميدبك مدو تيميهي سي مدخي سمريا وجيغي سا مدو باد اس بدليا الى با كوغو امتحانيا او فيرسدا كو واد مدو بيسدا مرسدا يا دقيدا دلن يرد ايغا دايركا اي تيمه هودي مدو سي نوريا ايغا داف وحان كادلينا خيردا غاري مدخبا ددك مريا مدوغا وجيغودا هلو مدو با فوليا هلو مدو با فوليا اسم قادانيا إلهي سبحانه وتعالى حكمة ديسو قن كاذا يدعداد ويسل سعودان لذلك إفك وجهك هذا يدعداد ويسل سعودان تيمه مرك عدان يان وجهك هذا يقن كاذا ويسبدل ياتنها سولة كان قاضي مرك وجهك مدح مدو بيسو عدا قركنا مدو بيسو وجهكونا حولي وحانا هيسدي تنجر مدحنا حكولي وحانا يفر تنجر مسكينيس يحرم باس قون قيني وخودن بس هردينيا هذا فيريا رجع صاحبدي اني مدويسد مرز وجوده فيريا والله يا ابي نينك وعره له قروح سنه معلان قرص مكو علانك مرصد وي فهايا علانك غودان وجيغي با يفيا وقروح بلع با كم موقنيس غنكي وحاس كو قياس نانا يا مدخي وخي با اسكينيا لكن ما كاد هي كدغتو اون ميشن دبكي نلكي كدميس وجيغي نلكا كدميا نوركي با كتغيا وسواد في الوجه عربض وي عبدين سلفا قال لي علاد صدحات وحال لي واسيم اهل النار وجه لما دوديو اي وحدو لما دوديو وافك لغا قادو وعلامه استان اهل النار اهل النار استان تي وي يوم تبيض وجوه وتسود وجوه
intaas uu cilaan loo diiday hadith kan ahadith badan baa la mid ah intaana u gudban taariikhda hadda koor baan idin tilmaamay dhowr kitaab aan maraynay culimadu waxay sheegeen khaasatan salafku taabiciintu ruuxii u horreeyay ee cirro madoobeeya fircoon buu ahaa waa dhaqan fircoon cirada in la madoobeeyo madax iyo ku taala gadhka awalu man facala min albashar wuxuu ahaa فرعون وسنة فرعونية طريق فرعوني حق المشركين تعربين نكو يقول هي عرب تمع عراء مذوبيين عبد المطلب بها هذا نوع رقم المشركين انتو بالسلف كي كسوك انت تابعين با انتو بالشيخي عطاء النبي الرباح ونكا تقنى تابعي وحلوة بدعة محدثة بعد الصحابة حلق النبي محمد حلق الصحابة ده تمل لما ذو يمانا اقون شرين يا بني ولك ويدي حلوى محدث بدعوي صحابتي باقري تابع تعبين توقرية ضد كتمها مذوبيه وعيد كوسو اروري اعرض مذوبيه هذه دوره كتم اثار فربضاني اخرين وجه وجه الهم مذوبين قرك يا مضحون الضب نارا وكبح هاي يا الله الشيخ ان ملعونين يا والله عمان صبح يا مبال الشيخ انت مدحا انت من نار لو قلنا احاديث بان باكو تيميد احاديث هذا انو تيميد ايمن دونتنا وحا كميد باب كو تيميد حديث كاد مرتين من عباس نبي وحول عليه الصلاه والسلام اخر الزمان قال يوحى ايمن دونا عرضا كو علام مدو مد مدو وفي اخر الزمان حديث من عباس باسنا معناها كو ايماني يكون في اخر الزمان قوم يخضبون بالسواد كحواس الحمام قول لي إذا قل قل إذا مدوسيد وقال لي قل كيو مدوبين أيان تميه بي مدوبين أيان لا يريحون رائحة الجنة جنة عرفت إذا ما أريان ما أريان ما هلان ما عرفيان حديثك أنس وحاكو يمد نبي الله يهود تماها ساسي يش ما علان تانا أنه محان سمينا نصارى ما علان نبعوه غيروا وإيايا والسواد يدونك علان تو مدوبة إيجتشرة مدوبة إيجتشرة إيجا إلالية روايك لا غير الشيبة ولا تقربه السواد ولا تشبه باليهود سنة صحيح حكيم هذا حديث ابن عباس حديث أنس حديث أبي هريرة أصلا بابك كل يوم غير الشيبة واجتنبوا السواد والعرادة بدلوا مذوق إسكي إلالية حديث أبو الدرداء من خضب من خضب الرأس بالسواد سود الله وجهه يوم القيامة سنادك يستعفي بها كجرة نينك تميه يسمدو بي يوجه كيسة عفوا قر كيسة وجه كيسة إلهي بقى آخر أمدو بي وعيد بدن بقى كيمت جنادا مورصدان وملعونين وجه إيا قر كي مضح نار لوق لي وملعون على لسان على في التوراة والإنجيل والفرقان آثار بقى كتمت رقن ليقانو قال إلها ينوي هل سحابه يكسر أنت هاي إن ومدح وعهد مدوبين ترين ما ترى نص صريحة وصحيح وكسر وياه رقبة لقسو جوريا أثرت السوق يا حديثه وحسن حسين كمدين إن المدوبين ترين ما كديب لور قال أي الله ففاهي هاو شان الله قط قضي بهال وسم الله يده هذا والنجار صباحا وهدي جيت كان لقط درم مدوبين شنو قطة هذه كل جد للدايو ولا مرسان إعلان عادي عن نقطة بيم إيه مرسان جرين بصحيحة إن إيه مذوب يسن جرين هل حديثه كوا صحيح وصريح ما تشره حق ما لهيب تأفر تاء شافعي هذا النهاي أنت مهل لما ذوب يعي هذا وحاران سيدا معتمد كم ذهب كان جاء مذهب تأفر تاء وحسكوا فقينا كراهة هاي كده بيسيك لبحان المعتمد عند الشافعي والتحريم معتمد كان عند الحنفيين والتحريم عند الحنابلة والتحريم عند المالكين والكراهية مالك مكل لو يدي وحديثه يسوق على متشروري إذا إنه صن مقال نصوص تنبا لو حم باري أحاديث تا طبنك كله يا وح كضعيف كأويرية هاي بدن كيد نصوغان با قضية دقت مد بريها نبتكو آفي سنتي سكدة هي ورقم فرعون ورقم مشركين ما بيجا كدي صحابة كدي سلف با كدي وبدعو كفوا هذا وذلك هبل كحاكم المطيري الكويتي جاها يا عرضك سو دك دكتي أصيغة مدوبيس كتاب وقري ويبنان تايبور ويحوجا كدم بيجي بالعفودين كتب بدن بالغة قرية قضية دنين بنية ينن دي دبا كتاب كإيراف في عم بن مدعي سيدين شيء كتاب كاس لسه دقة آخرية
سد أفهمتان مسألة علاسك إليه ذا في الشريعة عند السلف أي كلا هيد كتابك وحل إذا إتحاف الأمجاد هذا كرم وايدين شيء إتحاف الأمجاد باجتناب التغيير الشيب بالسواد نلا إذا فريح ابن صالح ذا إسكالي وحات تقديمي أو تعليقي أو أمانة شيخ ابن باز رحمة الله تعالى عليه آخرية كتابك أس إتحاف الأمجاد باجتناب التغيير الشيب بالسواد والرسالة هذا قيمة بان شبك استوي الشيخ قال إيها قرك مدوبيستي فرعونيين تا يوك الجوابي أدل إذا نووك يلي بغن فرعون إسكي إلالية بغن كي مشركين يا عبد المطالب إسكي إلالية بدعة تمت بعد الصحابة تنادينها كذي قالنا نصوص تعال عدنا خلافنا سكر أوحى الرجودة أنت أسوك الله رب أدونك تعال محايد أنت بدك مدوك فوش حونا وش جينا خربي الدفوي قطوة كان يسال والله سبحانه وتعالى أعلم.